لی مالک ساده کرکی کرد روج آوا رینه دایا کربونا چاوی خواه گوژیانا وی دی تاریه دی بهیله بدنگ خواه زلال او جناندنا ده آمورین موزیک او جیانا خواه رونی دکه اگر دنیا لبا کوران تاریه لی لبا وی کری هینا جی روناهیه اوه چیروکا دلان داری خورته 17 سالی بو جدایی بونا خواه کور هاتیه دنیای لی بهیزو هستین خواه افتاریک روناک و رنگین کریه. لی سان دیگو ولایتا کالیفورنیا لی باجار الکهون دلان و مالباتا خواه جسالو نیوکیوه وکو پنابر لور دجین بشتیگو باجار خواه حسکی لی سوریه بردان جبر شر سوریه و چند سالان لی هریما کردستانی ده کامپی پنابریه ده مان بری خودان امریکا بهیویه که مزن گو گریوان جارکدن رونیه ببینه. دلان چی یعنی دلان معناه دله يعني دلي محمد جات خواز دلان بتتايبتي امشي شعبي ابيك واد دوا موسيقاويه دوی مالا بچوکو تنگ ده اف مالباتا حفت کسان تیده دجین لی بدلی خواه یه فره و نازک زورا آستنگیا راستقینا وی جیانی دبن و هول ددن گو آلیکاریا دلان بکن تا گو جیانکه نورمال وکو خشکو برای خواه بجی يعني ندش انه بحس انه مميز يصير بري خوان وكوان متحسب عنده يعني اهتمامه يا ريت بيتر وجير لازم مش غيري بيتر اهم شيء خوازم شعبي عملي براحت بري حمتشتي اما خوازم تختوري ولا جهاتي من جي زاروكتيا خواه دلان تياكر جو او هسياري موزيكيه وزوزو پلداري اموري موزيكي بو تا روجا ايروجي او دلخوشي لجمي هنا هي دورة تقريبا 8 من بو 4 سال من ستراند قلت دس خود لقان دنوك انه كيبا ناس كربي اسخوازم انه تشتكي خم او على ذاك الموسيقى خم دس بك عدلان لسر طنبوري بو ودما 8 4 سالي بو كالكيوي جيره طنبورك بچوك كري وجوه دني طاروجا ايرو بويا افينداري في اموري ودريا ويره هستي خواتين زمان ول دنياي تماشا دكه بغيت كاربي موسيقى جيانا منه موزيك يعني جدروا از يعني جدروا از يعني بيربو من الموزيك يدخم جيانا دلان و مالباتا وی لامریکان و یجبر ویجی من خست جنزیک و ناس بکن کا چاوا او وی جیانی دجین و جعلی دلان ویجی چاوا کارا الیکاریا وی مالباتی بکه و دلخوشیه نتنه بد مالباتا خو لی بلی درو بری خوشی قالك من خوشه من روجاواتي بيرامن قالك خلكي مني بري هوالي من قالك شتين بيرام مختقس لفي بيلافي الدنيا بيلافي قدر دكم قالك شتين كابنتين بيرامن مالباتا من الروجافا قالك كل ما خوشه اريد لام بچاوي خو نابينه لي بلي بگود و دلي خو هر تشتن در دورا خو هستو ناز دکه جبرویجی چه امیره که موزیکی دکه و ناف دستی بیده او وجین دکه و آوازین تنک و نازک جه درتینه سحرقي هود النار زمان ليلي أمان ليلي سحرقي هود النار زمان ليلي أمان ليلي أمان ليلي فلك هيلي أمان ليلي فلك دناوا سالونی وکی ده دلان ماموستای خود دیوستانی ده ماتمای کریه به بهره خو یا به همپا و جهاتی بونا خو به تایبتی ماموستای نی یه موزیکی
I got a message from the office telling me that we were getting a student. جبری سالونی وکی آفیس آمج من خواست از درسن پیانو بدم شاگردکی کو به انگلیزی نزانه و چه جاری نچوه دبستانه و کوره. جمن را زحمت بو. لی دما اوهات جروجا یکی و از ماتماتی مام به بهره آوی و زیرک بوناوی به همپا. اف بهره بمروف را دخلقه. نای چکرن. از دبیجم و پاشا روژاوی لامریکا گلکی باجبه. وەکی دنێژی دلان نەتەنێت موزیکێدا جی هاتیە لێ بەلێ دبەشێ دنجی ئەو جیهاتی بوونا خوێ دیار دەدە وەکو پەنابەرێکی کوردی سووری چیرۆکا خوێ بێ شاگرد و مامۆستایên خوێ پارڤە دکە و ئەو سوودێ ji vê çîrokê werdigrin. Dilan's been here for over a year and he's making significant impact. Peter ji salekê li vir e. Ew ê bandoreka giring li ser xwendevanan diwanê de heye. Nimoneka pir baş e. Ez gelek hêbetî dibim digel pêşveçûnên ew dikir. Her wisa dikarit xwendina nabînaya bixwênit û têgihiştineka zûra baş ya zimanê îngilîzî heye. Zor balkêş e. Dilan xwendivanekî bê nimûne ye. Bêhêviyên mezin dilan û malbata xwe xewna xwe li Amerîka ava dikin. بەشداری vê jiyanê dibin ji ber wê jî dilan fêrî zimanê îngilîzî dibe. Gol keleka Kurdî û Erebî êdî ew bi zimanê îngilîzî jî strana dibêje. û kî zane bêka wê sibe rojê bi çi zimanekî din strana bêje. Well, I've heard there was a secret chord that David played and that pleased the Lord, but you don't really care for music, do ya? I seen your flag on Marble Arch, and love is not a victory march. It's a cold and it's a broken hallelujah. Ji bajarê Hesîça ta Elkehon çîrokên xemgîn di çavê dilan de yê bêronî hatine ristandin. Got di dilê wî de dibin awaz û stran û li ezmana berbibê dikevin. Dilan tîne berçava. Gote hêz nikare xewna mirov bikuje. Ew herdem li pêşiya xwe dinere. Ji bo paşerojeke hêja layiqî behre û zîrekbûna vî hunermendê gênc. Luqman Ehmed, Dengê Amerîka.